Bien, donc on commence l'exercice 9. Donc l'exercice 9. Donc soit un fichier de données structure en une suite de lignes contenant chacun le nom d'un client, le nom de l'article acheté, la quantité achetée et le prix de l'article. Écrire un programme qui lit en utilisant fscanf ces informations à partir des fichiers de stock dans deux chaînes et deux entiers et affiche à l'écran le nom, le produit et le montant total à payer de chaque personne. C'est-à-dire quoi? Quantité fois prix. Très très bien, donc l'exercice bien sûr. Il est simple aussi. Donc باش نفهمو مزيان كيفاش. دونك عندنا كيقول لكم ان واحد الفيشي فيه لي دوني اللي هما يتضمن النوم السميه ديال واحد الكليون، اوكي، ديال واحد الزبون، لو نون دو لارتيكل اجوتي يعني هذاك المنتوج اللي غيشري اللي مشري، لا كونتيتي اجوتي يعني الكونتيتي دونك العدد الكميه ديال هذاك الشيء اللي شرا، اي لو بري الثمن ديال هذاك الشيء اللي شرا. بيان اكريغ الثمن بيان سور ديال كل حاجه من هذاك الشيء اللي شرا. دونك قال لك كتب واحد البروغرام وتستعمل اف سكان اف، يعني اصلا حنا غادي نقراو سي زانفورماسيون ابارتي فيتي ستوكي قال لك ستوكي لي دو دون دو شين سيتادير كوا غنستعملو فيها النوم ديال الكليون والنوم دو لارتيكل اي دو اونتي اي دو اونتي. دونك هاد الاونتي غادي يكون فيها بيان سور كونتيتي اي لو بري غنفترضوا انه حتى هو اونتي على حساب لي زيكزارسيس. افيش على ليكرون لو نون، غتافيشي ليا غير لو نون ديال هذاك الكليون، البرودوي اللي شرا شنو هو داك البرودوي اللي شرا، اي مونطون توتال. مونطون توتال هو قال لك هنا هو كيفاش تحسبو، غتشد الكونتيتي وتضربها في البري. دونك فاسيل، دونك اكزرسيس اللي سامبل مي دونك ما عندناش دونك بيان سور دون بروغرام هو هذا. دونك نحيدو هادشي، ما عندناش واحد الفيشي في، دونك غنحاولو حنا نصاوبو فيشي باغ اكزومبل سا. دونك اوكي، دونك نحاولو نعدلو في هذا، نحيدو هادشي اللي فيه ونحدو باغ اكزومبل احمد، باغ اكزومبل بارابول ولا شي حاجه، المهم اي حاجه، ما عرفتش بارابول شي حاجه اخرى. دونك باغ اكزومبل الكونتيتي مثلا 5، باغ اكزومبل دير 200 او 100، باغ اكزومبل نديرو 100. le deuxième par exemple le nom ديالو خالد، par exemple sera par exemple شي حاجة دونك شنو غادي المهم نديرو اي حاجة، يو par exemple يو par exemple sera 40، كل يو par exemple دير 10 درهم، 10. Très bien. Donc le troisième par exemple Hakim sera par exemple Wi-Fi par exemple. Wi-Fi donc sera منه 9 et Wi-Fi par exemple dire Wi-Fi pas appareil Wi-Fi bien sûr, par exemple dire 150 dirhams par exemple. Ok, donc بارك علينا غير هاد الثلاثة. Bien. donc حنا المهم عندنا نفهمو l'exercice. Bien. donc سميتو التكست. دونك اول حاجه شنو خصنا نديرو، خصنا نديكلايو لي فاريابل. دونك عندنا بيان سور، لاحظوا معايا عندنا 4 فاريابل كيف ما قال لك هما في التكست ديال ليكزيرسيس. عندنا بيان سور نوم ديال كليون، نوم دو ارتيكل دونك دو تشين دو كاركتير، اي كونتيتي اي بري. تري بيان. دونك بيان
programme ديالنا. دونك بيان سور انت بي prix virgule Q اللي هو الكونتيتي. très très bien. Et char bien sûr par exemple c'est non bien sûr on va dire il faut 20 et par exemple produit donc on dit produit تو ما غاديش تقريبا يفات يلا très très bien. دونك دابا عرفنا دابا شنو غنحتاجو بيان سور بوينتور اللي غيبوينتي ليا على داك الفيسي اللي غادي ناخد منه المعلومات. دونك التيب ديالو بيان سور غتكون فايل ايطوال باغ اكزومبل نسميه بي اف اللي بغيت باغ اكزومبل اف غندير اف غوسوا كوا اف اوبن اف اوبن bien sûr on écrit le nom du fichier نسميتو text .txt ياك donc حنا صاوبناه virgule ici on écrit quoi on écrit bien sûr le mode ديالنا donc le mode d'ouverture donc bien sûr حنا غادي نقراو donc bien sûr read donc r اولا a plus اولا r plus très très donc مزيان point virgule donc دابا شنو غنستعملو bien sûr while donc while دونك بيان سور فونكسيون قال لك اللي غتستعمل هي اف سكان اف على حساب ليكزيرسيس شنو قال لك دونك قال لك استعمل هي اف سكان اف دونك غتستعمل اف سكان اف بيان سور هو ما قال لك الا وهي سهله بيان سور اف سكان اف اوكي très très bien donc bien sûr le nom du fichier bien sûr النوم ديالو هي سميتو اف فيرغول الفورما ديالنا غادي يكون عندنا bien sûr les 4 formats. Donc, le premier, bien sûr, le nom, bien sûr, S. Le deuxième, S. Le troisième, D. Et le quatrième, D aussi. Bien. Le premier, nom, virgule, bien sûr, produit. Produit. Ok. Et quoi? Bien sûr, on a من بعد على حساب التكست شنو نشوفو شنو الترتيب اللي عطانا. bien sûr الكونتيتي على البري دونك بي فيرغول ولكن هنا غنديرو 1% اولا لادريس Q فيرغول لادريس P très très bien. Bien sûr ça différent à quoi end of file donc E O F bien sûr majuscule très très bien donc très très bien ça donc on affiche donc printf F bien sûr on a pourcentage D ou le pourcentage S et pourcentage D. Le premier غيكون هو النوم ديال الكليون فيرغول من بعد البرودوي ما كيدايرش باش نزل بشويه دونك البرودوي من بعد اشنو كي فوا بي بيان سور قال لك اشنو لو بري توتال زعما كتفقد دونك لو مونطون توتال دونك المونطون توتال c'est-à-dire الثمن النهائي يعني تقول لك هي الكونتيتي فوا البري دونك نقدر نديرها ديريكتومون بلا ما نحتاج فاريابل اخر ديريكتومون ندير بي فوا بي point virgule. Ah, très bien, donc ça y est, donc F close, F. Donc, bien. نسينا والو. Donc, l'exécution. سيني شي حاجة. Quoi?
علاش نشيلو؟ وي درت بوان فيرغيل ici. دونك هنا بوان فيرغيل، دونك خصها تكون غير فيرغيل. بيان نشوفو دابا ici. وي لي غيمي مدرتهمش. دونك ليكزيكيسيون تري بيان. هما هادو دونك مدرناش واحد اونتي فلاش باش يغوتو على لين اونتي فلاش ان. دونك ليكزيكيسيون تري بيان كيف مشت احمد باغ غابول 500 خالد يو 400. دونك درنا 400. وي هادي البرودوي. دونك خالد ويفي دونك 1350. دونك كنتمنى تكونوا فهمتوا ليكزارسيس بيان.